والی خالصہ والی فتح من کی بات پنجابی جگہوں کے دار اس پرکار ہے کانگریس نو ایکو دن بھی دو چٹکے 1988 کا روڈ ریج کیس سدھو نو ایک سال کی قید سپریم کورٹ نے پیڑت پروار کی نظر ثانی پٹیشن سے سنایا فیصلہ 1988 سدھو جو کہ ایک نمبر لانگ آ رہا تے کھوتا آدمی ہے یہ گڈی تے سوار سی نال دا ہور ٹکڑ بوچ انہوں نے ایک بزرگ دے 60 فٹ ماری تے اوہ نے کیا گڈی سائڈ تے کر لو انہاں سائڈ تے کنجراں نہیں کیتی جویں میں پہلی ویڈیو کہہ چکا پنجاب چ نہیں سارے بہت سارے لوگ مینٹل ہن گڈی غلط لاندے ہیں سائڈ نہیں کرتے پھر بکواس کرتے ہیں اس بکواس وچ شامل سی سدھو اس بحث انہوں نے بزرگ نو 60 فٹ ماری تے بعد چ دی موت ہو گئی تے کنجر پیسے دے کے چھٹ گیا تو جنہوں نے پیسے کھدے انہوں نے بھی جیل ہونی چاہیے ہے سدھو دے نال نال سو میں اس گل سپشٹ کروں گا اپنے نال ہوئی گھٹنا نال پرسوں میں انڈین اکیڈمی تو سپریم فرنیچر تک آیا بھارت نگر چوک تے کیب تے میرا کیب والا پے ٹی ایم تے میرے کو پیسے لے رہا سی 87 روپیز تے نال ایک وڈی گڈی آکھ لو گئی کسی باؤ جی دی انہوں نے میرے ڈرائیور نو روک نہ کیا گڈی سائڈ تے کر لیا میرے ڈرائیور نے بڑے راہ گل کی کہ میں گڈی سائڈ تے ہی لائی ہے تہاڈی گڈی بھی سائڈ تے ہے اور تہاڈی گڈی کول سفیشنٹ سپیس ہے لنگن لئی سردار جی ہوں پیسے دے رہے ہیں میں ودن ٹو منٹس نکل جانا تے میرے ڈرائیور نے اڑک تو کام لیندے ہویا کہ پنجابی اڑک ہی ہوندی ہے کہ باؤ جی تہاڈے چ نا وڈی گڈی دی ایگو بولدی ہے تے میں سوچا کہ اس تو پہلاں کہ یہ باؤ میرے ڈرائیور نوں دباوے میں کہ باؤ جی وڈی گڈی دی ایگو کر کے آیا کرو مینوں بندے سدھے کرنے آندے نے بس پھر کی سی کوئی گل اس تو دا بھائی آ گیا باہر میرا دروازہ کھول کے گڈی دا کہندا باہر آ جاؤ میں کہ آ گیا باہر کہندا میں نا جی ایگو رکھدا رہا تہاڈی گڈی بندا میں کہ واہ تیرے آ گئی نا ایگو وہ گڈی بننا لیا اپنا بوتھا نہ بنا لی کہندا ڈرائیور نو سردار نو لے جا اج میں کٹ کھاؤ گا یہ بول پیا نوجوت سدھو دا بھائی وہ میں کہ وہ باؤ گا وہ کٹ کھا کھا دمبا بنا کے دھرتی چ گڑ دوں تینوں میں اسے کیتا اسلے پولیس نو فون تے باؤ جی پھر تتر بتر ڈنڈا پیر ہے وگنیا تگنیا دا تو جی پولیس نہیں بھی آئی تے باؤ تو میں راتی نیند آرام کراتی ہوئی تے جی اس ویلے جس سردار چ نوجوت سدھو نے گڈی ٹھوکی جا انہوں اپشد کے وہ سردار جی نال چار پانچ بندے ہو لیندے تے سدھو کٹ کٹ کے دبایا کر چڑھتے اتھے ہی تے نو بجے تک نہیں سی آنی یہ کنجر نے جنہاں نقصان کیتا کتا آدمی کانگریس دا کدے کپل دے شو جا کے بنیا جنانیاں دا عاشق تے دیوی دیتے بجاری تے پنجاب جا کے انہیں کیپٹن دی بیڑیاں وٹے پائے یہ بن گیا گرو دا پجاری تے پھر انہیں برگاڑی چتے آ گئی پھر جدو منہ ہڈی پی گئی پھر برگاڑی بھل گئی پھر انہیں چنی دے بیڑیاں وٹے پائے سب تو وڈی مینٹل ہے سونیا گاندھی اس تو کتا آدمی ہے تہاڈا راہل گاندھی جنہاں نے انہوں چنی دے مقابلے تے کھڑا کیتا اور کیپٹن دے مقابلے تے سونیا گاندھی راہل گاندھی مہا مورخ نے انہوں نے دیش نکالا ملنا چاہیے جنہ نقصان کانگریس دا سونیا گاندھی اور راہل گاندھی نے کیتا کسے نہیں کیتا یہ ہے کہ نہیں شہزادے یہ کوٹھیاں چ ہوٹلوں چ ایش کرن کھجے انہوں کی پتا ہندوستان کی چیز ہے دیش بھگتی کی چیز ہے جنہوں مورخا نو یہ نہیں پتا جس کیپٹن کر کے پنجاب چ وزارت بنی جبکہ سینٹر تسی آ رہے ہو اور انہیں لوگ اپنا کارپوریشن دی الیکشن جتیاں پنچایتی چوناں جتیاں وہ کیپٹن برا ہو گیا وہ مقابلے کھڑا کرتا اے کنجر نوجوت سدھو پھر انہوں نے چال چلی تو چنی نو اگے لے آندا چنی نو ورت لیا چنی مقابلے دے پھر سدھو پھر انہاں مورخاں کو پچھے جاکھڑ دا ہو گیا نا لائق ہوتا چلو میں مننا ہائی کھوتا ہی وہ بھی کنجر ہی ہے کیونکہ وہ پھر کا پرست سے انہوں اسی پارٹی چ کھڑتا اس کتے نے رکھا ہے ਤੁਹਾਨੂੰ ਸਿਰਫ ਇੱਕ ਬੁਲਾਰਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਪੱਲੇ ਤੁਹਾਡੇ ਕੱਖ ਨਹੀਂ ਕਾਂਗਰਸੀ ਹੋ ਸਾਰੇ ਨਹੀਂ ਖਾਸ ਕਰ ਰਾਹੁਲ ਅਤੇ ਸੋਨੀਆ ਬੜੇ ਬੇਵਕੂਫ ਨੇ ਇੱਕ ਵਾਰੀ ਰਾਹੁਲ ਨੇ ਕਿਹਾ ਸੀ ਕਿ ਭਾਰਤ ਹਿੰਦੂਆਂ ਦਾ ਨਹੀਂ ਹਿੰਦੂ ਤੱਤਵੀਆਂ ਦਾ ਦੇਸ਼ ਹੈ ਆ ਗਈ ਨਾ ਇੰਦਰਾ ਗਾਂਧੀ ਦੀ ਰੂਹ ਸੋ ਇੰਦਰਾ ਗਾਂਧੀ ਨੂੰ ਸਜ਼ਾ ਮਿਲ ਚੁੱਕੀ ਹੈ ਅਤੇ ਹੁਣ ਸੋਨੀਆ ਦੀ ਵਾਰੀ ਹੈ ਮੈਂ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ ਇਹਨਾਂ ਕੋਈ ਜਾਨੋ ਮਾਰੇ ਕਾਨੂੰਨ ਕੋਈ ਨਾ ਹੱਥ ਲਵੇ ਇਹ ਠੀਕ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਸਾਡਾ ਆਜ਼ਾਦ ਦੇਸ਼ ਡੈਮੋਕ੍ਰੇਸੀ ਹੈ ਇੰਦਰਾ ਗਾਂਧੀ ਨੂੰ ਜੇ ਗਲਤੀ ਕਰਨ ਦਾ ਹੱਕ ਸੀ ਤਾਂ ਉਹਨੇ ਖੁਦਾ ਬਹੁਤ ਲਿਆ ਹੁਣ ਸੋਨੀਆ ਨੇ ਗਲਤੀ ਕੀਤੀ ਇਹਨੇ ਕਾਂਗਰਸ ਦਾ ਵੱਠਾ ਬਿਠਾਇਆ ਸਿੱਧੂ ਨੂੰ ਅੱਗੇ ਲਿਆ ਕੇ ਅਤੇ ਇਹ ਤੁਹਾਡਾ ਜਿਹੜਾ
ਰਾਹੁਲ ਇਹਨੇ ਵੀ ਗਲਤੀਆਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਤੇ ਜਿਹਨੇ ਕਤਲ ਕੀਤਾ ਸੀ ਇਹ ਆਪਣਾ ਰਾਜੀਵ ਨੂੰ ਰਾਜੀਵ ਬੜਾ ਕੁੱਤਾ ਆਦਮੀ ਸੀ ਅਤੇ ਉਹ ਬੰਦਾ ਜਦ ਰਿਹਾ ਹੋਇਆ ਤਾਂ ਇਹ ਗਲਪੇ ਪਏ ਨੇ ਮੈਂ ਕਹਾਂਗਾ ਹਰ ਸ਼ਾਖ ਪੇ ਉੱਲੂ ਬੈਠਾ ਹੈ ਅੰਜਾਮ ਗੁਲਸਤਾਂ ਕਿਆ ਹੋਗਾ ਸੋ ਇਸ ਦੇਸ਼ ਵਿੱਚੋਂ ਕਾਂਗਰਸ ਨੂੰ ਨਹੀਂ ਕਾਂਗਰਸ ਦੇ ਗਲਤ ਨੇਤਾਵਾਂ ਨੂੰ ਦੇਸ਼ ਨਿਕਾਲਾ ਮਿਲਣਾ ਚਾਹੀਦਾ ਸੋਨੀਆ ਰਾਹੁਲ ਗਾਂਧੀ ਮਨਮੋਹਨ ਸਿੰਘ ਨੂੰ ਵੀ ਕਿਉਂਕਿ ਬੁਜ਼ਦਲ ਆਦਮੀ ਹੋ ਸਿਰਫ ਇਕਨੋਮਿਸਟ ਹੋਣਾ ਹੋਰ ਪਰ ਬੁਜ਼ਦਲ ਹੋਣਾ ਬੜੀ ਮਾੜੀ ਚੀਜ਼ ਹੈ ਅਤੇ ਜਾਖੜ ਨੂੰ ਦੇਸ਼ ਨਿਕਾਲਾ ਮਿਲਣਾ ਚਾਹੀਦਾ ਆ ਗਿਆ ਨਾ ਜਾਖੜ ਸਾਹਮਣੇ ਫਿਰਕਾ ਪ੍ਰਸਤ ਵੜ ਗਿਆ ਭਾਜਪਾ 'ਚ ਅਤੇ ਸਿੱਧੂ ਨੂੰ ਹੋ ਗਈ ਜੇਲ੍ਹ ਖਾਲੀ ਜੇ ਨਾਲ ਗੱਲ ਨਹੀਂ ਬਣਨੀ ਇਹਨੂੰ ਉਮਰ ਕੈਦ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਬਾ ਮੁਸ਼ਕਤ ਔਰ ਮੈਂ ਸਿੱਧੂ ਦੀ ਵਾਈਫ ਨੂੰ ਕਹਾਂਗਾ ਸਿੱਧੂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਕਹਾਂਗਾ ਤੁਹਾਡਾ ਜਿਹੜਾ ਪਤੀ ਹੈ ਉਹ ਹੈਗਾ ਮੈਂਟਲ ਉਹਦੇ ਨਾਲ ਆਪਣਾ ਦੌੜ ਛੋੜਾ ਕਰ ਦਿਓ ਉਹਨੂੰ ਦੇ ਦਿਓ ਡਿਵੋਰਸ ਉਹ ਕੁੱਤੇ ਆਦਮੀ ਤੂੰ ਕਿਸੇ ਦਾ ਸੱਕਾ ਨਹੀਂ ਨਾ ਤੂੰ ਗੁਰੂ ਦਾ ਸੱਕਾ ਨਾ ਦੇਵੀ ਦੇਵਤਿਆਂ ਦਾ ਸੱਕਾ ਨਾ ਤੂੰ ਕਪਲ ਦੇ ਸ਼ੋਅ ਦਾ ਸੱਕਾ ਤੂੰ ਕਿਸੇ ਦਾ ਸੱਕਾ ਨਹੀਂ ਤੂੰ ਮੂਰਖ ਹੈ ਜਿੱਦਣ ਉਹ ਮਾਈ ਭਾਗੋ ਬਣ ਕੇ ਆ ਗਈ ਨਾ ਉਹਨੇ ਆਉਣਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਪਤਾ ਜੋ ਸਿੱਧੂ ਵਾਈਫ ਨੇ ਪਰ ਅਕਰ ਆਜੂਗੀ ਚੰਗੇ ਚੰਗਿਆਂ ਨੂੰ ਮੈਂ ਅਖੀਰ 'ਤੇ ਕਹਾਂਗਾ ਸਾਰੇ ਬਣ ਜਾਓ ਸੰਸਪਾਈ ਪਰ ਕਾਨੂੰਨ ਕੋਈ ਹੱਥ ਨਾ ਲਵੇ ਨਾ ਕਿਸੇ ਨੂੰ ਮਾਰੋ ਨਾ ਜ਼ਖਮੀ ਕਰੋ ਵਾਹਿਗੁਰੂ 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 ਵਾਹਿਗੁਰੂ।